د هر قسم اسلامی کیسټو د ملاویدو پتا یاد ساتي. ایوب اسلامی کیسټ مرکز د قصه خوانی بازار شاته پیښور خار. اعوذ بالله من الشیطان الرجیم. وَإِن كُنتُم فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ. دویم باب دریسی شروع پدی کے اول دعوت توحید چھ مقصد دو قرآن نے اور ذکر کا برد شرک فی العبادات اور پاغی پنزا آخری دلیل بیان کرل. یو دلیل انفسی اور سلور آفاقی پائے کی یو سفلی و بللوی اور دو وسطی او پائے نتیجہ مرتب کرا کہ فلا تجعلوا للہ اندادا. اس ذریعہ آیت عنوان دے اثبات صدق الرسول والقرآن اور ربط مخ سردار ہے چار کلر رد شرک العبادات قرآن کریم کو اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو نخل کو بدی اعتراض پیدا کر الجدار رسول دا اللہ نہ رے دا کتاب دا اللہ نہ رے دا مسئلہ توحید او بدو ربکم دا اللہ دا طرف نہ نہ عدو المدار رشتہ نہ من ذکر آیت کی پہ اثبات توحید پسی اثبات دا صدق دا رسول دا قرآن کی اور ظاہر دا چکلا دا رسول اور دا قرآن صدق نہیں ثابت نہ توحید نہ ثابتی. زیادہ اثبات سرے بری کی دو تفسیر ہے. مشہور تفسیر دے دا شدا بطریقہ دا تحدی سر دے. تحدی سے تو طلب دا مقابلے کہ تو قرآن مثل تاسو پیش کرے نشے پیش کولے نارگلی جو مخلوق دو قرآن دا مثل ناجز دے دلیل شبری بانے چداد اللہ کتاب دے پچاش راغل ہے ناغد اللہ رسول لے. یا دویم تفسیر بدائی شبری کی طلب دا مناظرے دے ارگل جتاسو شرک کوئے فی العبادات دا مسئلہ نمانے شعبدو ربکم پکاری جتاسو دخفل شرک دے اثبات دپارا دا قرآن کریم پشانتی و منزل دلیل پیش کے نشے پیش کو لینا معلوم ہے اشتاسو پا باطل ہے. آیت کے اول دا الفاظ و تحقیق داؤ وَإِن كُنتُم فِي رَيْبٍ وَسْرَعَتَفْ قَرِبْ مَا قَبْلَ ذکر صدق توحید اثبات توحید اور اثبات رسالت و قرآن دری مابین کی مناسبت تے وہ ادھر پار راوڑے. ان کنتم فی ریب دے ندیولی چھے ان کان فیہ ریب ولے مخ کی منگویری پا قرآن کے غریب نشتا لا ریب فی لیکن دخل کو بسینوں کے ریب دے دے مبارک ہے. ذکر خطاب پدے طرز کو ادارے بھی صفت دا مخاطبین گرزو لے بے سوال دار ہے ان خود شک دبا راضی اور مرتابین خریب یقینی کرے دائن ولی راوڑو یو جوابدار چھ ان کلا نفس د زور نے بدائے کی راضی
کله چې مقام د زورنی یا کله د ترغیب په ځای کې راځي چې مقام د ترغیبی. لکه سړی وي خپل زوی ته ان كنت ابني فاتحني، کته زمازوی خبره مانه کنه مراد ته زور نه. او باز ویلی چې دا ان دلته په مان د اس باندې ده، کله ان د اس په مان راځي. دریم قدار شکم تلخیص و مختصر کی ذکر گئی چې دا عین د دې د وجنه ویل دي چې دا ریب اگر چې پدی کې محقق ہو لیکن د ریب د پارس دلیل نو نو دا ډېر ضعیف شی د دې دعوه د ریب د ضعیف نو ځکه ان راوړل کئے تاسو پر ریب کی ریب تحقیق پرون تیر شو لا ریب فی سرا اگر شک توئی چھپائے کی ماند تہمت ہی کرنا دے انکار صرف شک نے ذکر شک والا تدان ہوئی لکھی کراشہ مقابلہ ہوگا دا شک مؤکد ہے دسن ریب بھی مما نزلنا لعبدنا دا سینا جمون را لے گلے نازل کرے ببند خپل ریب ساسو دے وجہ نہیں اور دا مما نزلنا در ریب دا پارا ظرف نے محل دسی ویلی کی چی فی ریبن فی ما نزلنا کساسو ریبی باغ کی جمگا نازل کرے ولیکن پا کلام کی دوزل فی مقرر فی چراولی ان کلام کے حسن نرازی نو فی ریبن یوزل فی ویلون دوبارہ فی رونے ہوئے بلکہ منے ہوئے مما یادار چرا مما نزلنا پا من سرزق ذکر کا من نجلیہ چرا اصل کی سبب دے دپار در ریب در ریب دپار ددی بنی بانے سبب سرے نزلنا بیاما نزلنا مراد طول قرآن کریم نے کلچی آیت کی تحدی والے اور نزلنا باب تفیل مخکم کا فرق بیان کرو اور دلیل بدیش قرآن کریم اللہ لگ لگ را لے گلے ددید شک یا وجہ ہم داوا چدا لگ لگ ولی راضی ویو زول ناراضی دل تعالی عبدنا ہوئے دا سنی رجال رسولنا علی نبینا داغید و حکمت دری یو خدا رجال رسولنا نبینا ہوئی نہ دے تبیا مصادرہ علی المطلوب ہوئی سمانا دلیل پیش کی بڑے بانے شدا رسول دے دا نبی دے چیزا ابتدان ہوتا ہے وہی شدا زمون رسول دے نبی دلیل تساجت شو ای وہی چی زمون ریب دے توری زانتا نبی ہوئے منترا ثابت کا دوے موجہ دادا چی نبی صلی اللہ علیہ وسلم پر یہ صفت والی ذکر کر اشعار دمخ کی آئے ناسو عبدو تا دا نبی پو عبدو بانے عمل کردے دے بندگی خپل رب دا پارا خاص کئی دے تا عبدیت خاص ہوئی تا عبدنا ذکر اللہ تعالی زانتا نسبت کئی چھ زمون بندر خاص بندگی مون لخاص کئی پو عبدو بانے عمل کئی ذکر بڑی صفت سربان کا دلیل بریش عبدیت لوے مرتبہ مکر آیت کے مناظرہ مقصدی نمان نزل نانا مراد طول قرآن نہ مراد صرف مسئلہ توحید دا فعبدوا ربکم سرا دغ اللہ تعالی پدی بندرا لگلی اگر دعوی کرچی ما تعالی ویلی یا الناس اعبدوا ربکم
اور دی بڑے مسئلہ کے ریب و شک کی چمنگ دا مسئلہ نہ مان فاتو بصورت من مثلہ دیکھیں آتی راضی لازمی بصورتن کی بے دپار دا مصاحبت تا دے دا مبالغے دپار راوڑی دے ندی ویلی چھ تاسو یو صورت راوڑے اصل دار راش تاسو سرد یو صورت نا لیکن سڑی دے تراشا کو کتاب زان سر راوڑا سباب دانے چھ مانا کتاب یہ ارشتا ذکر بے روڑا دا مصاحبت دا عمر سے رزلت عمر دا تعجیز دپار دے ذکر اصولیان لکلی چھ عمر تقریباً سلیرش معنی دپار راضی رزلت عمر دے دپار دا عاجز کولو عمر کی ایجاب نے چھ پتا سو واجب دا چھ صورت راوڑے دا صورت لفظ تحقیق موقع بیان شو روڑے تاسو یو صورت سمان یو ٹکڑا دا قرآن کریم سنگے روڑے میں مسلم دا صفت تے دا صورتن دا پارا اور من تمن بیانیہ ہوئی ضمیر پا مثلی کی راجر مان نزلنا تا ماندار فاتو بصورت مماثلت لہو روڑے تاسو یو صورت چھ پشان تا دا قرآنی ذکر من بیانیہ بیا پا مانا دا بیان سر راجی یادار چھ من تبعیزیہ دے ذکر اکل چھ دی صورت روڑی نا آئے اور ٹکڑی کنا دا سی صورت روڑے چھ بازوی دا مماثل دا قرآن تاؤسر دا قرآن پشانتی یو کتابی ٹک دا ٹول کتاب مروڑے خدای نسل ٹکڑا روڑے بیا چھ تحدی مرادی نسمانا صورت روڑے پشانت دا قرآن بیا مماثلت پس کی مراد دے دا قرآن پشانت پس کی اغمگا پباب دا اجاز کیلو تنشید کی کہ حاصل دائدار مماثلت دارے فی الفصاحت والبلاغہ چھ دغسی با اعلی درجہ فصاحت و بلاغت کی دویمدار چھ درسی کتاب روڑے چھ ددے بشانتی پس صدق کے حس درو خبر پکی نہیں اور خطا خبر پکی نہیں لیکن مخی ویلیشی لا رہے بفی دریم دار دا سی صورت روڑے چاہاں مکمل ہدایتی مماثلت پدی اموروں کے مراد دے چھ فصاحت و بلاغت کی می لکدا مشہور خبر دا اور پس صدق کی می چاہے تا انباء الغیب ہوئی دا غیب نہ خبر ورکی برشتیا واندی اور بلدارے چھ دا فساد و بلاغت نہ بلدارے چھ دا ہدایت نہ ڈکی دا ہدایت خبر ہے دتوئی مماثلت فاتو بصورت من مثلہ اور دا خبر ہے چھ دا ہدایت نم ڈکی دا لفظ سرے سورت قصص کی راغلے سورہ قصص نہ سلوے خیرات کی قل فاتو بکتاب من عند اللہ هو اہدی منہما اتبعہ ان کنتم صادقین روڑے تاسو یو کتاب دا اللہ دا طرف نام چاہ دیر ہدایت والی دا تورات و دا قرآن نوم احدام مطلوب دے برے کی دا دین چوچت کی بزدہ تاسو روڑے گا اگر جانتا ہوں تحدی مراد میں ذکر احداوے لے دے کہ تحدی مراد وا یا مناظرہ مراد نہ صرف مثلی ویلے چیزیں پشانتی بہدایت کے دے تو لکھی بیا تحدی
طلب د مثل د پار د اعجاز دار تحدی مبارکی بیا قرآن کریم کے نور آیتون امشتا اغسنگ سورت یونس کم بیا ہوئی اگر تحدی آیت تے چلے قرآن کریم پشانتی تاسو یو سورت راوڑے شاہ راضی بایت اتد ارشاد کی ام یقولون افترا قل فاتوا بسورۃ مثلہ وادعوا من استطعتم من دون اللہ ان کنتم صادقین روڑے سورت مثلہ قرآن تے بکی من ندر آوے نا تو مثلی بس صفت تے دبار دا سورتن بمانے مماثلتن غبل احتمال پکی نشری کی چی من تبع عزیائی ذکرات من نشترے دارنگی بعد دی آیت کی بل احتمال جو کرو مفسرین لکلی چی مثلی زمین راجر بندتا دا محمد صلی اللہ علیہ وسلم چسرنگی امید سیل استلی نلی اب قرآن کریم راوڑے تاسو یو صورت دد پشانت دے سڑی نہ راوڑے دغس یو امی سڑے گوڑے واغنا یو صورت راوڑے دا صرف فساد بلاغت کا لیکن صورت یونس کی شکل من نشتا دا توجیہ بیان چلی دا فرق ناغی کم تحدیع کرے پا یو صورت بانے دے مثل بیا اور پسی صورت ہود کے بے تحدی کڑے پلس صورت سنا اقدیال لسیات دیں ام یقولون افترا قل فاتوا بعشر سور مثلی مفتریات روڑے تاسو لس صورت روڑے پشانت دے قرآن التبیا حکمت دایوایو چی دیو صورت نے لس دسرنگی ببارا لاڑ دا سڑے بخت راضی کنا داغی توجیہ التدارا التا لس صورت دے پدے وجویلو چی لس قبائل تا خطابو لس قومنو تا ناری و قوم دے یو صورت روڑی کنا مطالبہ باز زڑی قبل تحدید بجمیع القرآن بیا چاہو سورت اسراء کی راضی سورہ بنی اسرائیل قل لئن اجتمعت الانس والجن لا یاتوا بمثل هذا القرآن لا یاتون بمثله آیت دے آگئی کے عطا کرا جمشی انسانانو پیران چراتلو کی پشانت دے قرآن مراتل شکولے دے پشان انتے اعجاز دائی ذکر کرے اگرچہ طلب پائے کی نہیں شو پائے کی معنی طلب پر طرح زیروڑے دے قرآن پشان کا سورت طور کی بیاسلور درشاد فلیاتو بحدیث مثلی ان کانوا صادقین انت حدیث کی بیعت و معنی دی یا حدیث یہ خبر توی راوڑی دی راوڑی یو خبر دے قرآن پشان یا حدیث ٹول قرآن تمویلی کی ایک بیعت والا احتمال ہے بلاج سورہ قصص کی موئے فاتو بکتاب جو کتاب روڑے احدا منہما خدا اللہ دی طرف نہیں دیت آیات تو تحدی ہوئی اور دا دلیل لے منگا پو تنشید کے ویلو چھ دنیا تاریخ گوارے پدے بانے چھ دا قرآن کریم پشان وہ سپوری چاہے سورت روایت نظر آوڑے
او کچاویری نو خلق اور پر خاندری جدا سرنگ دا قرآن پشان توائے ذکر رسول لن تفعلوا گیزا ثابت ہے چھتاسوی شرع نشے کولے فدی تحدی کو صدا وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ دیت اصل کی ارخاء العنان ہوئی خصم سر مقابلہ کے نواگیو دلسس کا معنی فراخی ورکا کدے داوی زی سنگر اوڑم زخو آمی سڑے ما نزدک ہوتا ہے ارخاء العنان توسیقی دا میدان دا مقابلے کہ ٹھیک دا آواز تنن وَادْعُوا شُهَدَاءَكُم مخبر شہداء رو بلے کا مفسرین میں شہداء کی دل تدری اقوال لی زدشین ہے شہادت قرآن کریم کے پڑے رومانی سر راغل ہے شہادت شل معنی ماویالی کلی تفسیر کی قرآن کریم کی پری شل بانو راضی لیکن دے مقام کے ددریو مانو مفسرین ذکر کرے اول دا چھ مراد ددی ندی الہ دی شہداء ندی الہ معبودان مراد دی شہداء او تولی وی یو خدا ری چھ ددی پنیز بانے غا حاضر و ناظر دی کر ددی پنی بانے غا لیدل کولی شی مددگاران دی ندعونا مراد دیتی ہے کہ دعاء الحاجت الاستعانت رو بلیتا سوخ بل مددگاران کم چتا سو عام حالات گرائی عبادتون ہم کوئے مددون تمغاڑے پر سخت ہے گی ددام یو سختی دا پری کہ اترا مدد شو آئے گا اور من دون اللہ ددی لفظ تپارا ددی احتمال تائید دے ذکر من دون اللہ اکثر دا آلہوں پر مقام کی ذکر کی من دون اللہ رسول آئے توجیہ کو بے ماند شہداء صدا مراد داغے ندی علماء شاید شہادت چر علم تم ویلی کی گا وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ رو بلے تاسو علماء استاسو عالمان استاسو چونکہ اللہ عالم نے اغتم عالم میری کی ذکر سر من دون اللہ ہوئے ماندہ مقابلہ کو داخل علم کار دے دغ شہداء و مان علماء سورۃ انعام یوصل 50 کی مرادی یعلم شہداءکم الذین یشهدون ان اللہ حرم ھذا عالم و شہادت کی جداد پشان تیرے نراو لیتا سو علماء درمدار شہدان مرادی نفس گواہی ورکو ان کی سمانا یہ کہ بلا خبر دا کل تاسو یو آیت روڑے یو سورت تاسو بدا دعوی کوئے چدا قرآن پشان تیرے دی دائی دا پار بیا گواہان پکار دیتا گواہان سری نور فصحا بلغا و خطیبان نورو بلیتا سوخ بل گواہان اللہ نہ سوا ذکر شکل سڑے عاجز شی دا گواہان ناغوی اللہ گواہ بس اللہ گواہ ہے ٹھیک دا اللہ کو گواہ ہے خو لیکن دا دنیاوی اصول دا پارداری چتا سوا انسانان پا گواہی کے پیش کرائیں نرو بلیراز کسان چاہی گواہیوں کی چراتا و سراوڑی دا قرآن پشانتی دی لیکن نافصاب و لغا اگر شکافری او کافران آغی دا شہادت نہ کہو چدا رزیل او ادنا کلام چرے دوچت کلام پشانتے رہے ذکر خلق اور برویا خاندل پدی کیا والا مانا غبی اڈیر غور دا باب دا رد مشرکانو کی چرا مدد شو ہے تاسو خپل مددگارانو معبودانو تشکم دا اللہ نے سواریم
من دون اللہ دون پاسل لغت کی خط توئی دون مانے ادون من الشیء مقابل د فوق راضی فوق یو حدیث کی مداراوڑے دے کہ اتی تو بدابتن رسول اللہ صلی اللہ علیہ وسلم پا حدیث معراج کی ہوئی مال یو دابروڑے شوا دون البغل یو فوق الحمار دا خشر نے چیتوا اور دا حمار نے اونچتوا دون لکی چیتا کتا بیا دون قرآن کریم کی مختلف طریقوں بانے استعمالی گی کل دون بوانے تجاوز عن الشیء تجاوز عن الشیء لکہ سورہ العمران 30 آیات کی راشی لا يتخذ المؤمنون الكافرين اولیاء من دون المؤمنین ادو معنی کو متجاوزین عن ولایت المؤمنین دون بوانے تجاوز کول دویم دون بمانے ادنا راضی ادنا سورہ نساء تو یا کے راضی قطع دائم دون شیک قریب تمئی قریب من دون ذالک فتحا قریبا قریب آغیتا سورہ فتح و اشاعت کی سلام دون کلب مان دا قبر راضی مخ کے سورہ الف لام میم سجدہ و اشاعت کی نو پنجم دون اکثر راضی بوانے غیر و سوا داس زینو کی شکم دے گی آلہۃ من دون اللہ مفسرین آل تمانا لکھی من ما سوا اللہ من غیر اللہ دلتم دا مانا مراد دا لیکن دے کس نقطرہ کہ بدا زینو کی من غیر اللہ مما سوا اللہ نوی بلکہ من دون اللہ وی دے سوجنا دا دیو جنا چھ مشرکان اخپل آلہا اللہ سر برابر نہیں گنلی اللہ نے بحقت گنل ذکر اللہ دائن تعبیر پر دون سر کرے ان کنتم صادقین کتاسو رشینے بدعوا بخبل دعوی کے صدق سے خام خام محل غاڑی یو جملہ غاڑی تو سمانا تاسو دعوی کرے دا دعوام دا کرے شدا قرآن معجز کتاب نہ دے دا سمگم ویلی شوم دا دعوی کم دے ذکر دے سورت انفال یو درشیات کے انفال کی ویلی لو نشاء لقلنا مثل هذا کم غواړو موږ د قرآن پشان کی کتاب روړی شو نو دا خبره چې تاسو کړی ده نو کپری کی رښتیا نو را میدان ته شه زه روړی کا یا دارین کنتم صادقین دا مکه سره لگا ولو شهداکم من دون الله دا خپل معبودان مددگاران رو بلے دا اللہ نے سیوا کتا سرشی نے شدی مدد کولی شیم تاسو اے شدا او جیا زنگ مدد کی بمشکل کے مالک دنفی ضرر دی پدی داو کے کتا سرشی نے نبس رائے ہو لیکن آواز ہوتا ہو کے پاول مانا بانی دا ان کنتم صادقین دفاتو بصورت سر متعلق او پدویم بانی دا ودعو سر متعلق آیت شکل دا مناظری سرو لگئے واقعی سرخ لگی بلکہ من آئیل ترجیب بری معنوانے ورکو کہ ابن جوزی زاد المسیر کے دلتیلی دا آیت فبار درد دا یہودیانو کرے واقعی اہل علم و آیتون دا تحدی چکم سورت یونس و سورت ہود و اسراء وغیرہ کی منگول السل آٹول مکی آیتون دی اور دا آیت مدنی دے نو پائے مکی آیتون کی دا نشتا چین کن تم فی ریبن دا وکی نشتا آلتا نو معلوم شدہ یہ آیت
حال جدا دے دا آیتنا دے کہ خطاب دے یہودیان تاغ علماء تا مطالبہ چکی نہ مناظری کی مولا دے یو مسئلہ نمانی حق مثلا دا مناظری دعوت ورکا کنا ذکر غرد دار پر تفسیر کی شدی آیت کی تحدی نہ دے کی طلب دا مناظری دے پر طلب دا دلیل دا اثبات دا شرک دا پارا خود دلیل وہی پشانت دا قرآن نمانے بیرا سکے وَإِن كُنتُم فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا تاسو پشک کیے دا مسلینا شمور آلے گلے بقبل بندام چاسر مسل دعو بدو ربکمنا تاسو دا اللہ نے سوا نور معبودان گنے عزیز علیہ السلام تا عبادت کوئے عیسیٰ علیہ السلام تا کوئے ارگل شرات تاسو حق گنے نفاتو بسورت نروڑے تاسو یو دلیل منزل دلیل تا صورت وہی کر اغسنگ ایمی مصری دا مثل دا دے قرآن نام ٹک دا سایتو نروڑے سا صورتو نروڑے وہ دا کم دے نروڑے آغا کتاب نروڑے سے دا قرآن پشان تیوی من بالکل دا بخبل مانا دے داسی شب کتاب سر شد قرآن پشانتی دا مثلی اطلاق اللہ تعالی اب تورات بانے کڑے گا کہ تورات چرے دا قرآن مثل لے چاہے ذکر کڑی صورت احقاف کے اگر تم مثل ویلی دا مثلی نمراد دے تورات و انجیل سورت احقاف کے دی مثل وئی لسم آیات کے وشاید شاید من بنی اسرائیل علی مثلی سے التورات مطلب بندگانو کتاب تدانشی ویلے کے رشتہ دا قرآن مثل لے کہ بعض خلق کو ہدایت دا ہدایت دا قرآن مثل لے ان الہدایت کل قرآن ہے اور بیائی کہ تعویل لے تعویل صحیح ہے حد اللہ کتاب سے مثل دا قرآنی پسشی کے صفت دا نزول من اللہ کے قرآن دا اللہ طرف نازل شے نہ توراتم دا اللہ طرف نازل شے مطلب ادارے روڑے تاسو یو سورت یو دلیل دشان روڑے دا قرآن دا مثل نہ چاہے تو تورات و انجیل ہوئی منتد دلیل پر تورات کے او خیزان قرآن و انجیل کی رات اوخ ہے اگر تورات انجیل جو منزل من اللہ دی دانی چی کمتا سجو کری ولی شرک چی ثابت ہے نو شرک دا پارا دلیل منزلہ پکاری عروس بدا سے دی رایت نراشی چی اس بات دا شرک دا پارا قرآن کریم دلیل منزلہ غوختلے آسرے لگا صورت سبا کے دائے سلو سلوے خیات کے جو دلیل منزلہ پیش گئے عطا سے بفاتر کی مرازی سورہ سبا کی ہوئی وما آتیناہم من کتب یدرسونا وما ارسلنا الیہم قبلک من نذیر دیگر نفی ذکر کئی ندی ورکڑے منگا دی لس کتابونا دی ایلولی پہ اس بات دا شرک دا اللہ دا طرف نہ اس کتاب نشتہ دا شرک دا اس بات دا پارا دارنگی سورہ فاتر سلوی خیات کے چیزا آخری دلیل منزلہ با پیش کایا کم چھ اللہ تعالیٰ نازل کری او دا سی نشتہ ری سرا ام آتیناہم کتابم فهم لا بینت منہم آیا اور کرے منگا دی تس کتاب شدیدی پخکار دلیل بانے دائے نام دسشی دے اس بات دا شرک دپارا قرآن کریم ہر دے چھ مطالبہ کئی و دلیل دا توحید کے دلیل منزلہ غاری
وہ سمکل چ مناظرہ کے خاص کر په اصولی مسائلوں مناظرہ کے وہ اصول دے وای دلیل بزمگا سی منزل کتاب بئی قرآن بھی اور حدیث بئی ولیکن قید کے اندے گنا نو ډیر خلقو سره قصو کتابو نشتا جوړشي کتابو نشتا پائے بدت شرک ثابت کی جو پلان کی کتاب لکھے اور پلان کی لکھے وائنا زم شرط دار شفاعت بصورت مثلی دلیل منزلہ و پیش کوئے دیس بعد شرک دبارا اور پدے کی بیاد شہداء دوے مانا غرضا راو بلے شہداء کو مخبل مولیان مناظرہ کی سورہ علماء شراء سے شزراء لاس فیضاد وہ دلیل وضعائے و پیش کوئے اور دا مانا چیزاد آیات شرے پدے کی مانا دا مناظری دا تفسیر سمرقندی لکلی چایت کی مانا دا مناظری شتا فَإِن لَّمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا فَاتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ وَأُعِدَّتْ لِلْكَافِرِينَ عنوان دا آیت سے تخویف اخروی منکرین ہوتا اور سر اخبار دے عن اعجاز القرآن اور دا مسئلہ عام طور کلے سے مسئلہ بیان شند قسم خلقی سو کی منی سو کی نہ منی سوک چی نہ منی آئی دا پار تخویف ذکر کی اور سوک چی منی آئی بشارت در دعوت اصول لی قرآن کریم بڑی اصول روان دے خودی ہے کہ چونکہ اول دا کافران دا مقابلی ذکر ہو نو کافران تاول تخویف پکاری اور اسو بشارت دلتے تخویف مقدم کرے سنگ فی لم تفلو کچرون کرتا سودا کار فی دا سوال پارد کی شیر طلب نرس راضی کول نہ کول کن کم کار داد بڑا کار یو دار مثل دا قرآن مران وڑو وقت دا تحدی کے یا دلیل منظلم پیش نہ کو بشرک بانے مینس کے جملہ معترضہ ولن تفلوا دا ولن تفلوا اخبار دے دے اجاز دا قرآن نا وہی شریطہ سنشے کو لے دے مقابلہ نو دارنگی شریطہ سرات نشے کو لے پر دلیل منزلہ بشرک شرک دلیل منزلہ نہیں ہے دا ولن تفلوا یود اخبار عن الاعجاز عن اعجاز القرآن کہ تو قرآن مقابلہ چلے نشکو لے اللہ فلن تاکیدی سے راوڑے دا مستقبل دبارا تر قیامت سوک دا قرآن مقابلہ نشکو لے یو اخبار الاعجاز دے تو ہی بلن تفلوا کے نفس اعجاز دے نفس اعجاز سمانا اللہ قرآن کریم کی اویل چتا سو شری دان شے کولے نو تمنا پوری چان نہ کرے گا نہیں کولی شی دا بیا بل اعجاز دے کم مستقبل خبر ور کی گا وا خبر صادقی نو دا جدا اعجاز انبان الغیب ورتا ہوئی فاتقوا النار التي وقودها الناس والحجارة دا خو جزاء دے لم تفلوا دا پارا یو سوال علمی نحوی دار ہے کہ فتقو امر دے امر انشاء جزا نہ واقع کی لم تفلوا دبارا بلدائی شرط و جزا کے مناسبت پکاری نو لم تفلوا د فتقوا النار سے مناسبت کو نشتا کا نو جواب دار ہے کہ بڑی کلام کے اصل کے حذف دے ادماج شرطائی اغدار فَإِلَّمْ تَفْعَلُوا فَاعْبُدُوا رَبَّكُمْ آمِنُوا بِالرَّسُولِ وَالْقُرْآنِ دا تقدیر دے اور سرا تاسو دے
قرآن مقابلہ نشے کولے پہ اس طریقہ باندھنے نو بس بندگی اللہ اللہ خاص کے قرآن اور رسول من ہے کر ارکل داؤ من نفتق النار دامن البس سبب شی دپار دبش کے دل دور لیکن کلام کی دا طریقے چکل جزا حذف کی ناغ سبب علت دا جزا پزید جزا نے قائم کی دا اتقاء النار مانے دور نہ بچ کے دل دا سبب دے دپار دا ایمان و دا توحید مانا لکا نمانا فتقوا النار بالایمان بالتوحید والقرآن والرسول اتقاء کی معنی لغوی بچ کے دل مراد یری دل زان بچ کے دور د جہنم نہ و سبب من لو توحید و رسول و قرآن نش کولے دے اسری وس نہ رسی چن رسی نراش دی سید دین تراش کنا زان دور بچ کا ولی چ بیا ہم سڑے توحید نہ منی قرآن و رسول نہ منی دا جہنمی دے کنا ناغت جان بچ کے وورا سنگ وورا لتی وقود الناس والحجاران دا توصیف ذکر کی دور د جہنم تو زیادت ہیبت دبارہ اور تعریف ہم دے پار ذکر کی شد وور نہ صرف دنیا وور نے مراد اس دنیا دا وور رضا انساتا وور میں بلوا نور د جہنم مراد دے التی دا صلہ موصول صفت دے بار دانا وقود و وقود کے عام نحیان فرق کئی وزن فاعول لے وہ بانی شکل الزوری وزن فاعول دوسرے تو ما یوقد بہ النار مراد تیرے خشاک ایو دے پزمی دو سرا وقود فعول لفظ ہے آغا مانا مصدری راضی بلے دل دتام قراتن کی دو زور دیں التی وقود آدا سور دے شرائے خشاک دیم چپائے بانی دا اور بلی او پائے بانی تیزی خشاک اور تاشے نا تیزی کا ڈیری اصوب دی دائے خشاک الناس والحجارہ خلق دی مشرکان و گٹھیم الناس کے الفلام میں احدی دی خلق سے دو عبدو ربکم نمنکرین ایسا رو لگا اصلی مشرکان کافران دول القرآن یفسر بعضہ بعضا قرآن کی تفسیر کریں دے پسی صورت آل عمران کی وئی دا وقود الناس سوق دی خشاک دا اور کم خلق دی دا اے پر لسم آیات کی فرمائے لی ان الذين كفروا لن تغني عنهم اموالهم ولا اولادهم من الله شيئا واولئك هم وقود النار حسب سرائیلی دیو جندے کے الناس نہ مراد مومنان نشا واسطے قرآن تحسر کرے پا کافرانوں کے خشاک دور چرے دا صرف کافران دی ادانشی ویلے کرے چاہ مومن سڑے بجانم تا نزیبا وہ دا خشاک پتوروان نے استعمالی ذلیل کی نہ پائے کی ڈیر خواہ مومن کے جانم تدی دا توہین تذلیل دا پارنے بلکہ دا صفا کول دا پار ہے ناغور و پر خلق بانے بلیم نو سوال دارے چھ نور خشاک بینی بس دا خلق بے خشاکی نہ ظاہر دار صدا پر طریقہ دا تمثیل تشبیہ بانے رہے دا خلق پائے کی دی پشان دا خشاک پشان دا خشاک اور کو بلی کی ببل سی زبانے اللہ کو خدا دا علم نے پسوانے بلی
دا خلق بابا کی سوزی لگا خشاک چی سوزی باور کے بٹے کے سرنگ یا خشاک سوزی ناسو کل وقود لہارے سل کی اور دارنگے والحجارت و گٹیم و گٹو سربا غور بلی گی یا گٹے وا پائے کی سوزی پشانت دا خشاک دیکھم دوارا کی ریش دلتا گٹو نسو مراد دی قدر اقوال مفسرینو یو دانے چیزے کہ الافلام احدیدی خاص گٹے دا عبداللہ ابن عباس و ابن مسعود روایت دے و صحیح ثابت دے آیا گٹر شاید تا کبریت ہوئی گوگڑ ہوتا منگوائی دا گوگڑ و گٹی پائے بداور بلی ولی دائرہ بارہ وجی یو خدا دے سخت گرمی بلدار لمبی امن سختی بلدار شزر بلی بلدار شپائے کی بدبوئی الوگیم دیر زیاد کی او بودن پورین خلی د کیسٹ د ملاویدو پتہ یا کاتی ایوب اسلامی کیسٹ مرکز د قصفانی شاہتا کباڑی بازار پیښور خار یو قول خدا ہے دویم خدا ہے مراد د گٹو نا گٹھری شریعہ پر دنیا کی عبادت کرے سنگا پتور د بوتانوانی یا متبرک گٹے گنریا یا گٹی چی په قبرون د پاسه لګوي او زیا گټه خولې دا خلق کنا دا ابن جوزی نقل کړي د ربی بن انس نا هغه معبودان ببای کی سوزی پشان د خشاک گټه او بګو ورځي او توي چې دا سا معبود دا سورۃ انبیاء کی دا قری نشتا سورہ انبیاء تنویات کہ انکم وما تعبدون من دون اللہ حسب جہنم تاسو ساسو معبودان من دون اللہ ود جہنم خشاکیم آ معبودان چې رګټو نه جوړ کړی اکثر سوګه رګټو نه دریم دار چې دا لشي چې د الحجار عام د الف لام جنسی اول یاد امتیاز د پاروړي د دنیا اور په ګټ باندې نه بلی او د آخرت اور په ګټ باندې بلی خشاک به لرګي نه خشاک به نه دا ګټي وقود الناس والحجاره دارنگ آیات کے سورت تحریم کے شپگم آیات کے اوگو رہے اتوی یا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا ایمان والو زان بچ گئے خپل بال بچو ٹبر بچ گئے چاند اورنا وقود الناس والحجارہ دیتا متشابہ آیتون کلا ہوئی متشابہ پنیز بخاری دیتا ہوئی کہ دو آیتون یو شانی پا مضمون کی لیکن پا الفاظوں کی فرق ہیں دیتا عام اصطلاح چکم مشہور شیر ہے اس دیتا تائیدات ہوئی تائیدات ہونے دی تائید شر لیکن دا فرق پکیولے کرے دے فرق دا پارا غور قولدان ہے آیت سے پا بار دا مومنانوں کے دے مومنان دا پارا اور شتا خو لیکن لغون تکی اور دے نکیر اور نور التزک نکیر راوڑے اگلے چنارن نکرشون وقود الناس والحجارہ جملہ نکرم دا نکری تعریف کے ریشی اللتی دا بغیر جد نشتا اللتی اور دیدے کی خورت دے پا کافران بانے کافران دا پارا خور کامل لے پورا اور النار الافلام بای دلالت گئی ارگل جنار معرفہ کرنو اور پسی جملہ معرفہ روڑ جلتی موصول صلہ و لبیا جملہ معرفی
دا فرق دے آیتون دا قرآن اگر شرایتون یو بس تشابہ لری متشابہ ورتوئی لیکن حکمتون دا جدا جدا اعدت للکافرین تیار کرے شر دا اور دا اشارہ پارا دا مسئلہ نمانیم اعبدو ربکم نمانی دید جملہ مستانف ہوئی زکاة فنے کرے بما قبل سوال پیدا شر لمن اعدت لمن ہیا دا اور دا اشارہ پار دینے جو آوشو عدت للکافرین اعداد ویلی کی تیار اول ہوتا اور صیغہ فعل ماضی دلیل دے چی جانم اللہ دا مخ نے تیار کرے و موجود دے قرآن و حدیث پر بانے دلیل دے دے داد دنار جانم مبارکی یولس کرد قرآن ذکر کرے وعدت للکافرین یو حدیث دا ترمذی کرائی اللہ تعالی اور بلک زر کالے شکل اور بلک ناغسورو بے زر کا لبل کا ناس پنشن بے زر کا لبل کا تک تورشنو ستور دے پیدا کری شیر عدت اعداد جالو شے عدتن یو شے زان دا پارت تیار غنت سامان کیرے دا اللہ تیار سامان یہ خیر دا پارت کافران للکافرین دیئے کہ وہ سوال لے مختلف ڈلی باقید و بیدتیانوں کی مرجع اور ڈر داغی وئی ایمان سر گناہ اس نقصان نہ کئی نمانہ کا سڑے دیر گناہوں نہ کئی خوش مومنی معاہدی دے بالکل جہنم تبنجی ولی اللہ ہوئی جہنم ما خو کافران نہ تیار کرے گا بس دے گناہ دے تو نقصان نہ اور کئی اور بد طرف تا خوارج اور دارنگی معتزلہ استدلال کئی چار کل تاسوئے چی گناہگار خلق بغور تزیم نو خوارج ہوئی اللہ ہوئی چی اور خود کافران دا پار دے نو معلوم شدہ گناہگار کافر شوی دا دلیلوں ہی دا بیدتیانو دا قرآن نا دا عقیدے بیدتیان دیتا ہوئی لیکن داغی جواب دار ہے دلتے داننی ویلی چھے اور تا بصرف کافران داخلی دیتا خود تیار ہے ویلی تیار خوراک تیار شی دے او قوم دے سکسانو دا پارا انور کسانو تا تبان لاڑ شی کنا تفیلیان وان اعداد دلازدگی بتخصیص بانے چی دخول بدبل چانے تیار کریشوے دے دا پار دا کافرانو او مومنان گناہگار بم تداخلی دیشی لیکن طبعاً ہمیشواری دا پارا نہیں بعض زمانہ کڑے شرے کی حذف دے عدت لتعذیب الکافرین تیار شیر داد عذاب دا کافران دا پارا اور چھ مومنان دی ندائی تعذیب مقصد نہیں دائی تعذیب مقصد دے تعذیب دا مول قول تراجی ندی تو لکی تخفیف اخروی وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار